ما کل بلوچ ایں۔ آزمانکار جے ایم آزات۔ شمبو ءَ چہ گوشت ءَ ٹکرے سست، دپ ءَ کت ءُ گوشت، پشتگ۔ گوشتے گوں شیک ءَ چست کت ءُ رہ گپت کہ چہ ادا کمکے گستا میتگ ءِ واجہ ءِ ورناہیں چک گوں وتی دگہ لہتیں ازگاریں سنگت ءَ نشتگ ءُ مجلس ءَ ات۔ ترنداپ آہانی دیوان ءِ براہ ات۔ شمبو ہمے واجکار ءِ میتگ ءِ یک نیزگار ءُ نوک بروتیں ورنایے ات۔ شررنگ ءُ ڈولداریں کد ءُ بالادے ءِ واہند ات، بلے چہ نیزگاری ءِ سوب ءَ نز اتکگ ات۔ مرچی واجہ ءِ چک ءَ پمیشکا وتی مجلس ءَ آورتگ ات کہ آہانی ہزمت ءَ بکن۔ شمبو ءَ شیکانی گوشت واجہ ءِ چک ءُ آئی ءِ ہمراہانی دیم ءَ داتگ اتنت ءُ پدا اتکگ ات کہ اشکرانی سر ءِ ایدگہ گوشت مہ سچاں۔ دیوان برجاہ ات ءُ گپانی توار ساپ ساپ ءَ شمبو ءِ گوش ءَ پیداک اتنت کہ واجہ ءِ چک گوں وتی یک ءُ دو دگہ سنگتاں راج ءِ بزگی، نزوری ءُ ناتپاکی ءِ سرا گپ ءَ ات۔ دگہ دو سے سنگت نیکراہی ءِ بابت ءَ گپ ءَ اتاں کہ ترنداپ ءِ ہر گلمب ءَ پد ہدا ءِ شگر ءَ گرگ ءَ اتاں کہ شگریں ما مسلمان ایں، شگریں ما مسلمانیں لوگے ءَ ودی بوتگیں۔ واجہ ءِ چک گوں آدگہ دو سئیں سنگتاں ترنداپ ءِ ہر گلمب ءَ پد پہ راج ءِ بزگی ءَ اپسوز ورگ ءُ گوشگ ءَ ات کہ مارا جہد برجاہ دارگی ایں پہ راج ءِ باندات ءَ۔ شمبو اشکرانی سرا گوشتاں گوں سر ءُ لینڈ ات۔ برے اے دیم ءُ برے آ دیمش کنگ ءَ ات ءُ واجہ ءِ چک ءِ گوں ہمراہاں گپاں اشکنگ ءُ بچکندگ ءَ ات۔ نوں بس ایں شمبو، ہمے دست ءِ گوشتاں ایر کن ءُ ہمدا بنند۔ نوں بس ایں۔ چہ بازیں نوشگ ءَ واجہ ءِ چک ءِ گالوار گٹگ ءُ لل بوان ات۔ شمبو ءَ پشت کپتگیں گوشت دیوان ءِ درنیام ءَ ایر کتاں ءُ وت چو گریبک ءَ یک کرے ءَ دست ئے بستنت ءُ نشت۔ تو چو درآمد ءَ یک کر کت ءُ نشت ئے۔ کنز نزیک ءَ بیا، ما شما برات ایں۔ دگہ یکے ءَ گوں نگیشوکیں توارے ءَ شمبو گوانک کت ءُ آ گوں حیرانی نزیکتر ءَ کنزان بوت کہ دگہ یک ازگارے ءَ گلاسے ترنداپ شمبو ءِ نیمگ ءَ شہار دات۔ من شمئے گلام ءُ کارداراں، یک نیزگارے آں۔ شمئے دیوان ءَ چشیں کردگار منی بستار ءَ نہ انت۔ شمبو ءِ گالوار ءَ ناشناسیں ترسے پدر بوان ات۔ اے گپ تو مرچی جتگ، مرچی ءَ پد چشیں گپ نہ جن ئے۔ واجہ ءِ چک ءَ گوں للیں توار ءَ آئی ءِ سرا برانز گپت ءُ گوشت، ما شما کل بلوچ ایں۔ گلام، واجہ، ازگار، نیزگار، ہوت، رند، اے داب ءَ ما شما باز تاوان وارتگ۔ نوں بیایت وتا بلوچ کنیت ءُ جہد کنیت۔ اے گپ ءَ یات کن، ما شما کل بلوچ ایں۔ چہ بازیں ترنداپ ءِ تنگگ ءُ زہر گرگ ءَ واجہ ءِ چک ءِ گالوار چٹ لل بوتگ ات۔ ہچ پہمگ بوگ ءَ نہ ات۔ شمبو ءَ پہ ناکامیں دلے وتی دیم ءِ گلاس چست کت ءُ تنگے گپت کہ واجہ ءِ چک ءِ گپانی وہد ءَ آ سنگت ءَ شمبو ءِ دیم ءَ ایر کتگ ات۔ واجہ ءِ چک گوں راجی بنگپ ءَ ءُ آدگہ سنگت گوں نیکراہی ءِ بنگپ ءَ پدا دلگوش بوتاں کہ اناگت ءَ یک سنگتے ءَ سما کت ءُ گوں آدگہ سنگت ءَ گوشت، اڑے تو شمبو ءِ گلاس ءِ ترنداپاں سکیں ترندیں گولی یے مان کتگ۔ گلاس نیم ءَ نیاتکگ، شمبو پارک انت۔ گوں ہمے گپ ءَ درستانی ٹہکاں آزمان سرا زرت۔ واجہ ءِ چک چہ وتی جاگہ ءَ پاد ات، کمو گستا شت ءُ اوشتات، گوں للیں توار ءَ گوشتی، بیار ات ئے، ادا واپین ات ئے شمبو ءَ۔ گوں چمانی پچ بوگ ءَ شمبو ءِ وتی برہنگیں جان ءِ گندگ ءُ کر ءُ کش ءَ کسے نہ گندگ ءَ آئی ءِ بے ہاٹیگیں جان درہگ ءَ لگت۔ اینگو آنگو چم ئے شانک داتاں۔ پادانی نیمگ ءَ چارت ئے، داں شلوار ءِ ہچ گواہ ءُ سوج نیست۔ بلے پشک چہ آئی کمو گستا کپتگ۔ چہ درد ءُ دور ءُ ژندی ءَ پاد آہگی نہ ات۔ ارس ئے شیپ گران گپتاں ءُ لاپ کش کنان بوت ءُ پشک ءِ نیمگ ءَ شت۔ آئی ءِ چمانی ارس دراہان ءَ دیم ءِ سرا یک انچیں نکشے جوڑینگ ءَ اتاں کہ ہرکس ءَ بدیستین اتاں، تاں انچو گمان بوتگ اتش کہ چہ آئی ءِ بدتگیں ارساں دیم ءِ سرا نبشتہ ایں کہ ما کل بلوچ ایں۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر و شاعری یا آزمانک و نبشتہ ءِ گوشدارگ و چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔